السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، اڄ تہاݙی خدمت اچ شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا گھن کنے حاضر تھئے ہیں، سݨسو۔ دوستیں نال وی ضرور شیئر کریسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ ہے، سانوں پیر نپݨ دی عادت نئیں، تساں پیر نپئے، اساں چپ کر ڳئے۔ سانوں پیر نپݨ دی عادت نئیں، تساں پیر نپئے، اساں چپ کر ڳئے۔ تساں وچ بازار سانوں سݙ سݙ کے ساݙے شغل بݨائے، اساں چپ کر ڳئے۔ جنہاں غیراں تے ساݙی تک نئیں پوندی، تساں کول ٻہائے، اساں چپ کر ڳئے۔ کیݙا امن دا شاکر وسدا ہا، تساں وطن چھڑائے، اساں چپ کر ڳئے۔ کیݙا امن دا شاکر وسدا ہا، تساں وطن چھڑائے، اساں چپ کر ڳئے۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی۔ نویں بھرا جیڑھے چینل تے تشریف گھن کنے آئن، سوہݨا سئیں گزارش ہے چینل کوں سبسکرائب کر گھنسو، ساکوں دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔